هاڻي منهنجي ڳالهه ٻڌو، ڪم صفا دلجاء وارو آ. جيڪو مان آفيسر گهرايو آ، منهنجو دوست آ، مان ان کي سڃاڻيندو آهيان. اڳئين ڳوٺ جو به مان ڪم ڪرائي آيو آهيان. جنهن جا جنهن جا 12 12 هزار نه آيا هن. اسان جا نه آيا ٿي بابا. پوء ڪاٿي هيو سڄي زندگي. يقين ڪر اسان هڻي هڻي ڪاڙ بابا ايشيا ته ميس جي خانو مئي آخت بيان 12 هزار ايمانداري آرٿ دل اوها نئين ابا عمران خان آسرو دازو دازو خوش ٿو هيتا. او چاچا ميسيج ڇا جو جڏهن آفيسر خود هتي آيو آ بس صحيح ڪري توهان کي ڏيندو نه چيڪ وڃي بئنڪ مون ڪڍايو. اڇا انگوٺو هڻون اسان. ها. مطلب بئنڪ والي ويا هي هي ڇوڪرو ڪهڙي ڳوٺ جو آ؟ هي به اسان جو آ ڀاء هي فنڪار ڏو آ هي ڀائٽيو آ مانجو. پڙهيل گهڻو آ پٽ؟ اڻ پڙهيو آ صفا. ها پوء هن جو به ايندو نه چريا ها. ها با ابا تون به ها ڪارڊ ڏيان ها به ڏيکار. جيڪي به ڳوٺ ۾ آهن نه ماڻهو جنهن جا جنهن جا 12 هزار نه آيا آهن سڀ کي وٺي اچو. ها ها اسان جو ته ڪم ڪرائي نه پهريون. هي ڇا وتو ٿي؟ هي بوٽ آهن مانجا. بوٽ ڪڇ ۾ کڻي ٿو وتي. هو شهر ويا ته اوڏو آيا هون. هاڻي هلو توهان آفيسر صاحب. ابا زر باز کي تجا همن کا هير هوزا يا کنا گئي. الائي ڪهڙو ڪلر آ خبر ئي ناهي. ڪلر اهو ڪارو آ جيئن تون آ. مسئلو اهو آ چاچا ڳالهه ٻڌ هر جڳهه تي جيئن دين جيئن دين. هر اداري ۾ ڪرپشن آهي ئي آهي. 2000 رپيا خرچڙي وٺندو باقي 10 ئي هزار توهان جا. 2000 جو نه هجن ڪجهه گهٽ هجن ته پوء. 2000 ته اهو ڪٽي توهان کي 10 اڃا ڏيندو. ريخ ته ٿيندي مان جز 2000 ديوني 10000 بچه. ها هي چاچو صحيح آ. هي جو وتا سي. بلي امشيا واپس ڪن دڪاندار خوش مي فازا نياخت کا بلي واپس ڪن. اڙي 10000 توهان کي ملدا هو 2000 پنهنجي ڪميشن ڪٽيندو جيڪي ڪاغذ باغذ ها صحيح هل. هاڻي 10 اتون ڪٽينداسي. اڇا ها پوء صحيح. اچو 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 اچو. هلو. جز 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 جز. بي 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 الله هير کتا با امن کا کان. 15 20 گراهڪ هڻائي اڄو ڪي ڏينهن ۾ ته مان چئي ته لئه تي 1000 رپيو في گراهڪ تي ڪميشن آ. بيهو بيهو ته سهي هن جنرل آفيسر آ بس جز جز چريا هو ڇا. هي 12000 آ بابا. ٿا ڳالهايان آفيسر حالي ڪم ڪري ٿو ڏسي ٿو آئون به ڏسي ٿو موڊ ۾ به آهي هتي بيهو مان سڏ ٿو ڪيان. ها بري بري الله. ها دلجاء ڪيو پئسا توهان کي منا ڪلاڪ جي اندر ملندا. همن کا کم اڄ نيم ڪلو مرغي ہے گران لوگا برا چھکر ورائي نه الله قسم ۾ چھکا ته وصل ته نه the بابا. 2 minute چپا ته کان. ڏي خبر. ڪم ٿي ويو ڪم ٿي ويو ٽي پاسا آيا. ها ڳالهه ٻڌ مان لڳان ٿو آفيسر. ها خدا اي 70 رپيا ٿي چولو. اڙي ڌوٻي مون کي واچ پئسا چيا ني 2-2000. سڏ ڪيام نه. ڀي مان اردو ڳالهائيندو مايان. مان وري ها نه مون سمجهي نه وڃان. 2-2000 ته سيٽ ڪيو آ. وٺي آ وٺي آ. اچو با اچو اچو دوستو. والا ہے یا الله تميا هشت مين لوگ ارٿ ديني مين مالڪ. اچو اچو بابا اچو ويو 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 ويو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. ويو ويو. صاحب بڑا خوش ہے ٹاٹے تھی ہے. بیٹھو بیٹھو ويو ويو چاچا ويو ويو. بیٹھو بیٹھو اردو باچا. یہی ہے بھائی صاحب. ہاں جی جی یہی ہے ہمارے گاؤں کے بہت اچھے بندے ہیں. اچھا ان کو پیسے نہیں ملے؟ نہیں ملے ابھی تک یہ بینک میں جا کے ادھر کھڑے کھڑے ہو کے دھوپ میں سڑ سڑ کے ادھر آتے ہیں. خدا ہے قسم روپیو بھی نہیں ملے. اچھا ہاں روپیو بھی نہیں ملے. آپ دل چھوٹا کیوں کر رہے ہو؟ ہم بیٹھے ہیں نا بھائی جان ابھی آپ کو جو ہے نا سارے پیسے ملیں گے اور آگے جو بھی آئیں گے وہ آپ کو ملتے رہیں گے. اچھا انگو صاحب میں ٹھوکا تاش کی ہمیں کہ نہیں تھا منا 12000 دے گئے تو اگی مہینو اد منا ملنا نہ منا ملا کہ میں لوگیا ملا. سر یہ بول رہا ہے کہ اس مہینے کے اگر آپ دے رہے ہو ہمیں جو اگلی قسط آئے گی وہ بھی تو ملیں گی نا. بھائی جان یہ کام جو ہم کر رہے ہیں نا یہ سارا عمر تمہارے کو تمہارے بچے کو بھی جو ہے نا یہی سارا ملتا رہے گا۔ منا پوری زندگی پیسہ ملتا ہی ہر مہینے۔ اللہ تیرا خوش کر ته مزے ملتا پیسا جا منهنجي ٻارن کي به ملتا۔ ايندي چوڻ ته آکڻ ته مان کي پیسا ملتا یا منهنجي مائي کي به۔ کیا بول رہے ہیں؟ یہ بول رہے ہیں کہ یہ جو پیسے آ رہے ہیں میرے نام پہ آئیں گے یا میری بیوی کے نام پہ؟ سر دیکھو پیسے آپ کے نام کے ہیں لیکن جو ہے نا آپ کی بیوی کو ملیں گے کیونکہ وہ بے نظیر کے جو پیسے ملتے ہیں نا وہ پٹڑیوں میں، پٹڑیوں سمجھتے ہیں نا یہ لوگ، بابا اے ٹی ایم کارڈ پیسا ايندا نه تنهنجي گهر واري جي انگوٺي تي ايندا نه۔ اچھا مان کي ته نه آهي پوء هن جي گهر واري کي وٺي وڃان۔ تو گهر واري نه آهي؟ نه۔ تو تمهاري آ جائیں گے تمهاري گهر۔ ها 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 واه واه هي ته اسپيشل ڪم۔ اچي۔ ها یہ پريون همراهه مون کي پڙهيل لڳي ٿو، پڙهيل لکيل ته نه آهي نه اهو؟ اڻپڙهيل جاءِ ڪر۔ ها هي ته هي به اچي ويندا۔ اچھا یہ بھائی بھی جي جي ایسے کرے۔ هي ڀائٽيو آ مانجو سائين فنڪار۔ اب ڪارڊ ڏي چاچا ڪارڊ ڏي پنهنجو۔ ڪارڊ۔ اب مت ڪارڊ دے الله ترا خوش کت مزے آفيسر بھی ہے۔ دعا کرو دعا کرو بابا دعا کرو دعا کرو۔ مئي ڪارڊ ٺاندئي را ٺاهي چا مئي ڪارڊ ٺاندئي۔ ٺهي گهري بي مئي گهري۔ ها ये इन भाइयों को पता है ना 2000 हमारी कमीशन है। वो मैंने इनको बोल वो हम लोग नहीं ले रहे हैं, वो ऊपर से दूसरे लोग कंपनी ले रहे लेती है ना। कंपनी। ये जो चेक है ना भाईजान, ये आपको मैं बैंक के चेक दे रहा हूँ ना, वाह वाह। ये बैंक ने 2000 पहले आपके जो है ना उधर लेने हैं। चेक देखा ही नहीं, इतना बड़ा होता है क्या चेक? मैंने इनको सारी बात बता दी, अब बता दी। आप चेक भरेंगे। ठीक है। इनका था बस। अच्छा ये पहला कार्ड ये भाईजान का कार्ड है, पटके वाले का। हाँ ये चाचा शुक्र चिबड़। अल्हम्दुलिल्लाह, हमें तो मैं भागे दरख्त वगिंद पैसे ले पैसे ले लो, पैसे ले लो। 2000 फिलहाल रखो अपना जेब में, फिर मैं तुमसे ले लूंगा। ये वो 12,000 इनको पूरे मिलने चाहिए, ये कमीशन पहले ही दे दिया। हाँ उनको समझा देना ना बाबा। हमें 12,000 हमें डाले की यहाँ। भाईजान का नाम क्या है? चाचा चिबड़। चाचा चिबड़। अच्छा यही जो मतलब एनआईसी पर लिखा हुआ है, यही नाम है ना पक्का आपका? हाँ, पक्का यही है। हाँ हाँ चिबड़, ठीक ठीक, ये लिख दिया आपका नाम। चिबड़ का। हाँ। जवानिया लिखी है बा ना हमारा बोलोगे भी। नहीं नहीं सर, ओके आप तसली करो, एनआईसी आपका जो है ना डालनी है, ठीक है। हाँ ये 12,000 लिख दिया मैंने, ठीक। ये बैंक का चेक है, आप बैंक से लेकर जो है ना पैसे। मेरे का कहाँ बा हाँ। अल्लाह करे खुशी कहाँ जिया देने बा जिया ये देने। सिधो सुबुह जो बैंक ते हलियो वेजाए। थामिया बरवा बा बैंक तो बाज हे हमेशा। ॿुधाईंदो त तोखे ॿुधाईंदो। मना खबर ही था छुपा खा। भाईजान आपका असल नाम क्या है? ये तो जी वलू खान। हाँ, ये हाँ, वलू, वलू। वलन, यहाँ तो वलन लिखा है, वलन वलन। हाँ, अच्छा इसमें वलन है, लेकिन इसको गांव में वल्लू वल्लू बोलते हैं। वलू। ठीक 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 ठीक। लिख जाए बा। भाईजान तसली करो आप, हम लोग का एक दिन का काम नहीं है भाईजान। हाँ, ठीक ठीक है। ये आपकी एनआईसी। तो सब भले ही होगा। मैया तो ज्वाइन लिखे जी। अरे तो जो थी अब 12,000 साहब का अदा, इसके 12,000 लिख दिए मैंने, हाँ वाह। इसलिए 2000 लो। 2000 रुपया ॾे। 2000 अॻोणे 2000 चई त पोइ ॾी जाए जेॾी महिल कटबा। ये पोइ त तोखे 3-4 ॾींहं लॻी वेंदा न, हाणे 2000 ॾींदे त हिन सां गॾु सुबुह वरिते वञ। दही दही हाँ। पोइ 1000 ॾियां 1000 तो कटी जाए। 2000 साहब कमीशन आहे। दही बैंक बैंक कमीशन है, बैंक कमीशन हमारा कोई नहीं है कुछ। शहर को हाणे बूट वधीक पैसा वधीक चरी। पोइ खपी आहे न। ॾिस ॾिस अथण हूंदा ई हूंदा ई। भाई से ले लो ना। जुज डाले मत रहा होटल वरा त दिमाग़ ख़राब ही यार। ओ वाह, इस बरोच भाई से लो ना 1000 उधार लो ना इससे। न मां हाँ ॾिस 2000 थी विया। ऐं हाँ ये लो भाईजान, आप भी जो है बैंक से जाकर अपने 12,000 पूरे ले सकते हो, तो 2000 आपके मिल गए, 12,000 आप वहां से लो। अच्छा वो भाईजान जो है, ये इसका है। अच्छा ये पढ़ा लिखा नहीं है ये सर, हमारे जो गांव का है ना ठुल का, फिर भी तसली करो, मैं कहता हूँ अच्छा सा सिंगर भी है। नहीं मुझे डर लगता है पढ़ा लिखा नहीं, नहीं ये पढ़ा लिखा नहीं है लेकिन सिंगर है। पढ़े लिखे को नहीं दे रहे हैं ना इसलिए। नहीं नहीं ये अनपढ़ है, ये सिंगर है, गाता है, गाना गाता है। पॉल्यूशन से थोड़ा भाटिया है, नंडा नंडा भाटिया। पॉल्यूशन से पढ़ा लिखा लगता है ना। नहीं फनकार लोग जो है ना पॉल्यूशन में होते हैं। अच्छा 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 जी जी। अच्छा सिंगर अर्थ नहीं बाबा, ये पक्की बात है, ये सिंगर है साईं, बस महफिलें करता है हमारे गांव में। असल में क्या है ना, पढ़े लिखे लोगों को नहीं दे रहे हैं 12,000, इसलिए मैं डर रहा हूँ। सर आप थोड़ा गा के दिखाओ। तोखे वठण मुंहिंजा जानी दौलत मां मन साईंदासे, दौलत मां मन साईंदासे। चाचन मामन साईंदासे। क्या बोला? ये हमारे सिंधी सॉन्ग है। अच्छा। कि आपको लेने मेरी जान। अच्छा। चाची और मामू के साथ आएगी। फिर गाओ, फिर गाओ, थोड़ा गाओ सर, थोड़ा गाओ, थोड़ा गाओ। तोखे वठण मुंहिंजा जानी दौलत मां मन साईं। जी बस कर ली, जी बस कर ली। बस बिल्कुल सर, आप बिल्कुल सिंगर हो। तो अभी आपका नाम जो है सैयद जवाहर अली शाह, ठीक है। ये इसकी जो है NIC number इसका ठीक ठीक, ये इसका NIC number कर दिया। अब ये इसका 12,000 रुपये, ठीक है। नाला चंगी तरह लिखो भाईजान, आप तसल्ली करो मेरी जान, क्यों 2000 लो साईं से। बाबा मुर्शिद, ये जान नाम नहीं है मेरा बाबा, मेरा नाम है यो बल्लू, बल्लू बल्लू। ठीक ठीक, ये अपना अपना जो मैं कमजोर हूं, ठीक ठीक, ये अपना कार्ड भी जो है संभालो और ये अपना चेक भी संभालो। कल जाके अपना पैसे ले लो बैंक से, आज नहीं जाना, आज नहीं, आज बंद है बैंक, आज इतवार है ना। कल कल मैं इतबार कर तो एशिया में सिन का आता बा, इतबार को मैं दुश्मनी है, मैं इतबार को नरवान है। ओ चाचा आज बड़े इंग्लिश में हर ॾींहुं माना सूमर खमस इनखे इंग्लिश में वरी इतवार भी चओबो आहे, सूमर भी चवंदा, सूमर पीर भी चओबो आहे। हा, गुॾा, हमें सूमर खे भी- पीर चवंदा। अले भाई, इतवार को तो मैं इसे क्या दुश्मन- आचर आहे, बैंक बंद आहे। हाँ, ये। हाँ, हमें का कुछ ना। छा इतबार समझो छा? हाँ, मैं कुछ तो इतवार को तो पैसा नहीं, ये दिल का। बाबा वञो था सुभाणे 1:30 बजे बैंक तो तव्हांखे पैसा 12 12 हज़ार। हाँ। अल्लाह तरह खुश खां बाबा। अच्छे लोग हैं बेचारे, गरीब लोग हैं, बंदे गरीब लोग हैं बेचारे, हाँ बहुत अच्छे हैं। ويا. هڪ گراهڪ جا. هاڻي ٻيا نه ڪڍ، ٻيا نه ڪڍ. هي مان کي ڏي هاڻي ٻه. نه هن کي ڏيون نه، مرغي برغي وتي آ، ماني ٿئي ٿي نه. اڇا هلو ٺيڪ آ، هاڻي ٻڌ ٽي تون ٽي مان، پوء وري ٻئي ڪنهن ڳوٺ کي پاسو ڏسون. اڃا به جيڪو پريون ڳوٺ آ نه، وڏو ڳوٺ، اتي ته ڪنهن کي ڪارڊ ئي نه مليو آ. اڄوڪو ڏينهن ڇا ٿي وڃي ڀاڳا، متان وري وٺين شام جو وري. نه نه مان سائيڊ ٿي ويندم. ها هلي ڏينهن به گم ٿي جيڪو فون ڪندو چوندم صاحب سان گڏ آ ميٽنگ تي. ٺيڪ آ هاڻي ٻڌ هي ڪاپيون وٺ، هي اهو اسٽور وارو ناهي ان کي پڄائجانء پرچون واري دڪان واري کي، باقي مان باقي ڌوٻي ڏي ڪپڙا لاهي پڄايان ٿو. ٺيڪ آ ڪم ٿي ويو نه مڙئي. هي ڪرسي ڪنهن کڻي آئين؟ هي محب شيخ جي ڪرسي پڄائجانء. ها ها. ها بانگا همي ڪي ٽانوري والا گهٽي آمو جي بينڪ ڪي همي هندا جزو ڪي انگو ابو ڳالهايان ٿو. وڏي بينڪ آهي. ابا هي ڇا آهي؟ او او ڇا آهي رشيد خير ته آهي؟ هي بابا اصل ۾ اسان کي 12 12 هزار جا چيڪ مليا آهن. چيڪ؟ ها. ڪهڙا چيڪ آهن؟ مان کي ڏيکايو. عمران خان وارا. ڏيکار مان کي ڏي. سائين پاران دوس پٽا ته خور ته ني تٿا اندازي مان 12 12 هزار همي 2000 زردا سائين ڪٿي؟ ڪاٿي هئين تون؟ تون ڪاٿي هئين؟ مون کي ڏي، مون کي ڏي، تون به ڏي. مليا آهن نه چيڪ، وٺنداسين نه 12,000. الا ٻڌي آ بابا. اڙي بابا بابا خبر اٿو اهي ڇا جا آهن اهي؟ پرچا ڇا جا آهن؟ 12,000 ملدا نه ڀا. چيڪ ڪي يار 12,000. چيڪ هڻا ٺوشو چيڪ آ، اي فون جو بل آ، فون فون انهن جو بل آ چنڊا. اري اي فون آ کو مين ڇي ڪري همشه ديرا فون جو بل اسان ڪهڙو هلائيندا آهيون هتي. اري ٻارهين ني بابا اي فون جو بل آ، توهان کي ڦري ويا آهن، توهان سان ڌوڪو فراڊ ڪري ويا. اري همي مڇو نه آوتي اشاره هي مڇو نه همي موٽا هي همي ڇي کيرائي کن ٿي شيرائي کن ٿي. ها کيرو. ها همشيا دودو هزار گٿو مرا هي گٿو را. اڙي اهو ته 24 ڪلاڪ فراڊ ڪندو آ، فراڊ ڪري ويو آ توهان سان. ها هي فون جو بل آ. ها فون جو بل آ، ۽ اڃا توهان کان اهي پئسا وٺندا، ڏيندؤ ڪونه. ۾ بينڪ والو وقت ذرا گران 2000 موٽا ته برٿا همشي شاپرا بي مي دستا بي آئي. او چٽ چٽ پئسا پئسا ويو هاڻي هي وٺو مان نارائڻ ڪال ڪيان ٿو هلو. اڀو اڀو هي ته اسان جو موڪارو ڪري آ، هيڏو سامان وتوسي، شهر موٽي آياسي، هاڻي ڪيئن ٿئي؟ 2000 اهي پيا گهر جي خرچ جي لاء، اهي به ويا هليا. ادا شيء مرضي مان بلوچا مان همي شاپريا نه لا مان ڦولاندو اي ڏنڊا هڪ مان ٽرڪ وي دياني مان نه لاني. بس انهي کي نه ڇڏينداسي، اچ هلي آ. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي ويڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي ويڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.